مون کي اڳ ئي ڊپ هيو، اهو ولو لالو جو نقصان ڪندو ۽ اهو ئي ٿيو. وري هي لالي وئي آ قضي جي گهر، جهيڙو مچندو ته مسئلو ٿيندو. اما، مون ته ادي لالي کي منع به ڪيو پر ادي لالي مون کي ريڙهيو پئي وڃي. اما، تون ته سڳي آهين، وجهي ڀاڪر ڪمري ۾ بند ڪري ڇڏيس ها نه. ٻانهن ۾ ته تنهنجا هٿ هس، مان ڪاٿي هٿ وجهانس ها. اما، ڄنگهن ۾ ونگ وجهيس ها نه ته سوڳي ٿي وڃي ها. ڏيو خبر ڪهڙي گهر ۾ مينهن ڌاري اٿو جو ونگ وجهندوس. ابا لالو، مينهن جي نه، لالي جي ٿا ڳالهه ڪيون. او چاچي ماسي سريلي، لاليء کي ونگ ڇا لاء پيا وجهو؟ ابا، لالي وئي آ ولو وارن جي گهر. اسان جهليس پيا ته اسان جي هڪ به نه ٻڌائين. او چاچي ماسي ٿرلي، توکي ته خبر آ نه ته لالي ٿوري گهڻي ڳالهه تان جذباتي ٿي ويندي آ. ابا، اهو ان جي ڄمڻ واري ڏينهن جو ڏوهه آ. چاچي ماسي ٿرلي، هڪڙي ڳالهه ته ٻڌاء، لالي جي ڄمڻ واري ڏينهن جو انهي ۾ ڪهڙو ڏوهه؟ ابا، جنهن ڏينهن لالي جي ڄمڻ جو ڏينهن ٿيو نه ته اوچتو جوارين ڪلو سان ٻاهر جهيڙو ڪري وڌو. ابا، هيڏانهن مون کي لالي جي ڄمڻ جا سور، هوڏانهن ڪلوء جا سور، جوارين سان جهيڙو پيو هليس نه. جڏهن اهي ٻئي سور گڏيا ته هڪڙي جواري منهنجي مٿان اچي فائر ڪيو. ٺا! ته ايتري ۾ آواز آئي. قضي اهڙي هتان سر اڇلي هڻائين ته رت ڪتا به نه چٽيندئي. بليڙي بلي برفاني رڇ هيء وري ڏس اهڙو ائين چنبو هڻائي نه ته زمين ۾ چپجي وڃي. سڃاڻان ٿي توکي، تون به ٽيڪٽر جي ڀيڻ آهين، پر منهنجي هڪڙي مڪ مڙڪو ڀڃي وجهندئي. اچ ڀلا ڪر مل. خبر پوي، اڳ ۾ ته چلڪڻيء جي ڪري بچي وئي هئين، اڄ ڪير ڇڏائڻ وارو به ڪونه اٿئي. ڏي ته سهي. ها؟ ها؟ ڪرين ڇا ٿي ڀائي؟ گهر ۾ به مون کي پئي ٿي ظلم هڻين، ها؟ مان به توکي ڇڏيندس، ها؟ توکي مان ڇڏيندس. ابو، ابو، ابو. بيهه ته سهي، مان وري توکي ڇڏيان ٿي، ها؟ ابو، لالي آئي آ، جهيڙو ختم ڪراء. ها، ائين ڪر، تون ماڻهي قضيي کي سنڀال ته مان لاليء کي ٿو وٺان. بمبو! پهرين قسط کان وٺي آشو ڪانس اڃا تائين وٺ ڪانه ٿي ڏئي. اڄ بهترين موقعو آ. آء لو يو لالي. اڙي ڪرين ڇا ٿو؟ تون امان کي سنڀال مان ادي لالي کي ٿو سنڀاليان. ها ها. مان ته توکي ڇڏيان ٿي. ادي لالي، ادي لالي، بس ادي لالي، بس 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 بس. قضي! اسان هلان ڪري وڃي پاڻي لوڙهيو آ. اسين ڏوهدار آهيون چري. تون لاليء کي ڳالهائڻ ڏي. جيترو به توکي ذليل ڪري نه گهٽ آ. پئي ذليل ٿيء. ڇو ته اهو سلسلو ائين ئي هلندو رهندو. ۽ لالو واريون مايون توکي اچي پادر گهر ويٺي هڻنديون ۽ لالو وارا ته اسان کي ساٽو ڏيڻ جي لاء اڳ ئي تيار ويٺا آهن. او ادي لالي، او منهنجي ڀيڻ، هي ڏس، هي ٽوپي ميڙ ٿو ڄائي، تون مڙي وڃ. ڪزيني ڀاڳي، مان هينئر وڃان ٿي، باقي توهان سٺو ناهي ڪيو، هه. ڏي ٿي ڪاڏي ٿو وڃين. ڀاڳا، پتي ٿو رڳو بينبرن کي پاڻي وجهندو. بابل جي مٺل. او بابل جي مٺل. ابو جي بمبو. خطرناڪ خبر ٿو ٻڌائين خطرناڪ. اهو جيڪو لالو آ نه ان ڪئي آ سيٺ ڌنوء کي فون. سيٺ ڌنوء وري ڪئي آ ايس پي صاحب ڏي فون ۽ ايس پي صاحب فون ڪئي آ سوتليء ڏي. اسان اڳ ئي بيستا آهيون، اڃا وڌيڪ بيستو ڪندا ڇا؟ بابل، اهي سڀ فونون اسان کي ٻڌڻ لاء پيون وڄن، ڪڙ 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 ڪڙ. بلو، او مٺل، جيڪڏهن توهان کي پوليس پڪڙي وئي نه ته خير منهنجو به ڪونهي ڪو، ڇو ته لالي منهنجي لاء اڳ ۾ ئي پادر پسايون ويٺي آ. اڪيلو ڏسندي پوء ته مون کي ڇڏيندي ئي ڪونه. ڪٽيندي، ڏاڍو ڪٽيندي، بلڪه ڊوڙائي ڊوڙائي ڪٽيندي. تون وري لاليء جا عورتاڻا چمپل کائيندينء ۽ اسان ٿاڻي تي سچ بول پترا کائينداسين. بابل، تيل هڻون؟ تيل؟ غزي، تيل ٿو چئي، تيل. ابو، ڀلا انهي تيل تي سچ بول پترا ترڪندو ڇا؟ ها؟ بابل، اهو تيل ڄمندو يا ترڪندو اها مون کي خبر ڪونهي، باقي اها ضرور خبر آهي جڏهن اهو تيل هن سچوء تي لڳندو نه اهو نرم ضرور ٿيندو. ان سچوء کي جيڪڏهن تيل لڳو نه ته نرم ٿيندو. جيترو نرم ٿيندو اوترو ورندو. امان جيڪڏهن ورندو نه ته پوء پڪ سمجهجانء ته بابل ولو ضرور مرندو. بندوقون ٺڪا ڏينديون ئي ڏينديون، ڪارتوس نڪرندا ئي نڪرندا، بابل ولو ويو. مون اڳي ئي هڏن جي مٺ، ان کي ڇا ڌڪ لڳندو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.